حال ہے تیرا؟ کیا تھی ڳئے؟ وزیر محمد، کیا ہے؟ خیر تاں ہے؟ کاکا، خیر تاں ہے؟ کیا ہے؟ اٹھی اٹھی میکوں ݙس۔ دھی ولوا ݙے۔ کیا تھی ڳئے؟ میکوں ݙس۔ ملک صاحب، میری دھی ولوا ݙے۔ اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ کیا تھی ڳئے؟ میکوں ݙس، اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ کیا ہے؟ میݙے اتے ظلم دا پہاڑ ڈھے پئے۔ کیا پہاڑ ڈھے پئے؟ کیا پہاڑ ڈھے پئے؟ دین محمد، میکوں حقیقت ݙس، تیݙے نال کیا تھئے؟ ملک صاحب، میݙی ساری زندگی دی عزت لٹیج ڳئی ہے، میں کہیں کوں منہ ݙکھاوݨ دا نہیں رہ ڳیا۔ کیا تھی ڳئے؟ حقیقت ݙس، میکوں ݙس۔ سردار صاحب، میݙی دھی، میݙی دھی، میݙی دھی کوں منظور فقیر دا پتر نسا ڳئے۔ میں منہ ݙکھاوݨ دا نہیں رہ ڳیا۔ اچھا، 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 چپ کر، انصاف تھیسی، انصاف تھیسی تیݙے نال، چپ کر۔ اچھا دین محمد، کل میں منظورے کوں سݙویساں دیرے تے، توں وی میݙے دیرے تے آ ونڄیں، تیݙے نال انصاف تھیسی۔ کون ہے دروازے تے؟ دین محمد ہے۔ خیر ہووے سردار دا پیو، بھوئیں دے تساں ٹھیک ٹھاک ڳئے، ہݨ تک کیا تھی ڳئے؟ بس رابعہ بیگم، اللہ تعالیٰ انہیں دھیریں دے جوڑے کولوں بچاوے۔ اللہ تعالیٰ دھیریں ݙیوے تاں شرم و حیا ݙیوے۔ خیر ہے، کیا تھی ڳئے؟ ہاں، خیر ہے۔ دین محمد آیا ودا، اوندی دھی منظور فقیر دے چھوہر نال بھڄ ڳئی۔ ارمان دی ڳالھ ہے۔ دھی دین محمد دی وڄے، تیݙی تے نہ ہئی۔ بس کر رابعہ بیگم، بس کر۔ دھی دھی ہوندی ہے، دھی میݙی ہووے یا دھی کسے غیر دی ہووے، میں وی ݙو دھیریں دا پیو ہاں۔ اے ݙینہہ اے ݙینہہ ساݙے تے کݙاہیں نہیں آ سڳدا۔ اساں اپݨی دھیاں دی اچھی تربیت کیتی ہے۔ پیو ماء دی تربیت صحیح ہووے تاں اے ݙینہہ کݙاہیں نہیں آ سڳدا۔ بس کر رابعہ بیگم، بس کر۔ کیا پیو ماء دے اپݨے دھیریں کوں تساں بھڄ ونڄو؟ خیر تے ابا سئیں، کیوں غصہ کیتی کھڑے وے؟ توں چھوڑ سارے انہیں ڳالھیں کوں، توں ہݨے ونڄ منظور فقیر کوں آکھ، سویرے میݙی 8 وڄے ڳالھ سݨے میݙے۔ ٹھیک ہے ابا سئیں، میں ہݨے وینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیویں یاد کیتے وے؟ منظورا، دین محمد کوں ڄاݨدیں؟ بالکل سئیں ڄاݨدا، اساں ہک ٻئے دے جدے پشتی ہمسائے ہیں۔ واہ بھائی واہ، ݙاڈھے ہمسائے وے۔ تہاکوں ہک ݙوجھے دی عزت دا خیال کائنی؟ خیر ہے ملک صاحب، ساݙے کولوں ایہ کیا غصہ کیتے؟ ݙیکھ منظورا، اتنا اݨڄاݨ نہ بݨ۔ تیݙا چھوہر دین محمد دی چھوہر کڈھ ڳئے۔ سدھی سدھی ڳالھ ݙس، تیݙا پتر ہیں وقت کتھاں ہے؟ ملک صاحب، اول تاں میکوں پتہ ہی کائنی یا اگر ایویں او کر وی ڳئے تاں چھڑا میرے پتر دا قصور نہیں، اوندے دین محمد دی دھی دی وی رضامندی شامل ہوسی۔ اوئے، اوئے، اوئے منظورا، اوئے ڈر، ڈر خدا دے خوف کولوں۔ اوئے تیرا وی دھی ہے، کوئی اپݨی دھی کوں یتیم نہیں لیندا۔ ڈر ڈر، تساں کوں چھوڑ ݙے، اوئے اپݨی دھی کوں یتیم لیسی۔ اے اپݨی دھی کوں یتیم لیسی۔ صبر، صبر دین محمد، صبر، انصاف تھیسی۔ ہک بندہ کہنا، دین محمد، تیری دھی کول موبائل ہے؟ بہرحال چنڳیاں دھیریں ایویں نہیں کریندیاں۔ جیا سئیں جیا ملک صاحب، منظورا صحیح آہدا پئے کہ چنڳیاں دھیریں ایویں نہیں کریندیاں۔ اوں ویلے تاں خوش تھی ٻہنا جو میری دھی چنڳے کم ودی کریندی ہے۔ دین محمد، اے سارا تربیت دا اثر ہے۔ اوئے، اوئے، تساں سارے ظالم نال رل کے میرے اتے او ویلا نہ گھن آوو۔ میکوں او پیو نہ بݨاوو جیڑھے دور دے وچ پیو ڄمدی دھی دی ڳچی گھٹ ݙیندے۔ میکوں او پیو نہ بݨاوو۔ اور میکوں انصاف گھنݨ ݙیوو منظورے کولوں۔ میکوں انصاف گھنݨ ݙیوو۔ میکوں انصاف نہ ملیا تاں ول او دور آ ویسی۔ ول او دور آ ویسی۔ لوک ڄمدے دھیریں دی ڳچی گھٹ ݙیندے۔ لوک ڄمدے دھیریں دی ڳچی گھٹ ݙیندے۔ اے تساں کیا کیتے ظالمو؟ اے کیا کیتے وے؟ کیا قابیل کوں حضرت آدم علیہ السلام آکھیا ہئی کہ ہابیل کوں قتل کر ݙے؟ کیتا ونڄن اولاد جا، بھگتاوݨا پوندن پیو ماء کوں، پیو ماء کوں۔ دین محمد، میں تیرا انصاف نہیں کر سکیا۔ دین محمد، میکوں معاف کر ݙیویں یار، معاف کر ݙیویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر تاں ہے سردار دا پیو، کیوں پریشان ہیوے؟ ہاں رابعہ بیگم، اللہ تعالیٰ دھیریں ݙیوے تاں ہر مسلمان کوں شرم و حیا آ ڄاوے۔ اچھا، دین محمد دا کیا بݨے؟ کیا تھیوݨا ہا؟ اساں ایں بے حس معاشرے اچ جیندے پئے ہیں تے دین محمد اپݨی دھی دا انصاف گھنݨ آیا ہا، اپݨی دھی دی غلطی توں قربان تھی ڳئے۔ ابا سئیں، دین محمد مر ڳئے؟ حیدر، بھیا تے ابا سئیں گھر ٻیٹھے، میں تھوڑی دیر بعد خود تیکوں کال کریساں۔ سݨا سردار پتر، کیا پروگرام ہے تیری شادی دا؟ چھوڑ ابا، خیر ہے، کر گھنساں۔ بسم اللہ سر، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ او چاچا آ ڳئے میرا چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سݨا پکا کر لا ݙتا۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے وے سئیں؟ ٹھیک ٹھاک، توں سݨا، تیݙا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، اچھا، اچھا۔ بہترین سئیں۔ بڑی مدت دے بعد ظاہر تھیندے پئے وے ہیں، بھراویں کوں بھل ڳئے ہو میکوں لڳدے۔ ٻیا کاکا لا ݙتا، ہݨ سݨاؤ، کیویں آوݨ تھئے تہاݙا؟ کیویں راہ بھل ڳئے ہو ساݙے گھر دا؟ تیکوں تاں پتہ ہی ہے جو میݙے پتر جوان تھی ڳئن، تے میں تیݙے کول ہیں واسطے آیاں جو میں آکھیا تیݙے دھیاں دا اپݨے پتراں واسطے رشتہ گھن آواں۔ جے توں ہاں کریسیں تاں میکوں خوشی مل ویسی۔ بھائی اللہ ݙتا، آ ڳئے ہو؟ جا، ٻہو۔ ٹھیک ہے کاکا اللہ ݙتا، میݙے واسطے تاں خوشی دی ڳالھ ہے کہ توں آئیں، ایں گھر کولوں ٻیا گھر کیڑھا میکوں چنڳا لڳسی، پر میں پہلے اپݨے ٻالیں کولوں پچھ گھناں، ول ݙو چار ݙینہہ تک تیکوں ݙسیندے سے۔ ٹھیک ہے چاچا، ابا سئیں ہوݨی ٹھیک آہدے پئن، کجھ ݙینہواریں تائیں اللہ خیر کریسی، خوشخبری ݙیسوں۔ چلو خیر کاکا اللہ ݙتا، ڳالھیں باتیں تاں ایویں تھیسن پیاں۔ تے میݙا خیال ہے پہلے روٹی پاݨی دا کر۔ بیگم، کاکا آیا ٻیٹھے، توں پہلے جلدی روٹی پاݨی دا کر۔ جلدی۔ اچھا، باقی سبھ ٹھیک، اٹھو پہلے روٹی کھاؤ۔